ءُ جذبگ ءَ دارگ بوتگ۔ کمشنر مکران بشیر احمد بنگلزئی پاگواجہی ءَ بی آر ایس سی کالج ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ ایف سی کمانڈنٹ کرنل شاہد محمود، ڈپٹی کمشنر، ڈی پی او کیچ ءُ اے دگراں سرکاری افسر، چاگردی ءُ سیاسی راہشوناں بہر زرتگ۔ مراگش ءَ be R C college, boys model high school, girls model high school ءِ نودربراں وانگ ءُ زانگ ءِ ارزشت ءِ بابت ءَ گشتانک داتگ۔ کمشنر مکران بشیر احمد بنگلزئی، کمانڈنٹ مکران اسکواڈ کرنل شاہد محمود، ضلع کونسل چیئرمین حاجی فدا حسین ءَ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان یک اسلامی ملکے، وشی گپیں کہ مسلماناں وتی یک ریاستے ہستیں، بائدیں کہ درستیں پاکستانی ملک ءِ دیمروی ءِ کار ءَ بکناں۔ آہاں گوشتگ کہ مروچیگیں مراگش ءَ پدریں کہ کیچ ءِ مہلوک امن ءُ ایمنیں چاگرد ءِ لوٹوکیں۔ مکران اسکواڈ اپسرا ہم جشن آزادی درگت ءَ پٹ ءَ کمانڈنٹ مکران اسکواڈ کرنل شاہد محمود ءِ پاگواجہی ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ میجر ہارون، اسسٹنٹ کمشنر حسین جان بلوچ، ڈپٹی کمشنر ممتاز بلوچ ءُ اے دگہ مردم ہم ہوار بوتگاں۔ مراگش ءَ ایف سی، پولیس ءُ لیویز ءِ نیام ءَ نشانگ بازی، شادکشی ءِ مقابلہ کنگ بوتگ۔ سرکاری افسرانی نیام ءَ ہم نشانگ بازی ءِ مقابلہ بوتگ۔ کمشنر مکران بشیر احمد بنگلزئی ءَ افسرانی تہا تیر نشانگ بازی ءَ باج برتگ۔ فورسانی تہا نشانگ بازی ءَ ایف سی ءَ اولی، پولیس ءَ دومی ءُ لیویز فورس سیمی نمبر ءَ اتکگ۔ جشن آزادی ءِ درگت ءَ تربت ءَ روانکے کشگ بوتگ۔ موٹر سائیکل ءُ گاڑیانی روانک تربت بازار ءِ دمک ءُ دگاں گوزان ءَ نعرہ جنان بوتگاں۔ گاڑی ءُ موٹر سائیکلاں پاکستان ءِ بیرک لگتگ ءُ پاکستان ءِ حق ءِ نعرہ نبشتہ بوتگ۔ روانک ءَ بہر زوروکیں مردماں گوشتگ کہ آزادی ءِ وشیں روچ پہ کلیں پاکستانی ءَ جوانیں مستاگے۔ پاکستان ءِ جوڑ بوگ ءَ لکانی مردماں ہون ریتکگ ءُ سر قربان کتگ۔ مہاجرانی زند گوازینگ ءَ لاچار بوتگاں۔ مروچی مسلمان پاکستان ءِ تہا اسلامی ءُ جمہوری ملکاں گوں ایمنی ءَ زند گوازینگ ءَ آں۔ 14 اگست آزادی ءِ روچ ءِ درگت ءَ تربت ءَ کمشنری دگ ءِ سرا زالبول ءَ روانکے کشتگ۔ آہاں پاکستان ءِ بیرک گون بوتگاں۔ آہاں گوشتگ کہ پاکستان مئے ملک ایں ءُ پاکستان ءِ پہریزگ ءُ تحفظ دئیگ ءَ زالبول گوں مردیناں ہمکوپگاں۔ پاکستان ءِ تہا ایمنی بہ بیت گڑا بلوچ ءُ بلوچستان ءَ درستیں حق ءُ حقوق رسنتیں۔ پاکستان مروچی ایٹمی ملکے جوڑ بوتگ ءُ درستیں درملک پاکستان ءَ نزور کنگ لوٹاں، بلے پاکستان ءِ مسلمان آہانی پندل ءَ بے سوب کن انت۔